اسلام عليڪم دوستو، اميد آ توهان ٺيڪ ٺاڪ خيريت سان هوندا. ته منهنجو پويون شوروم ڏسي، ڪارميڪس ڏسي، گاڏيون ڏسي سمجهي ته ويا هوندؤ. گاڏي جو سودو ڪري ڇڏيوسي. نسان ارماڊا، نسان پيٽرول پاڪستان ۾ جنهن کي چوندا آهن، اها ڏئي ڇڏيسي. ٻي گاڏي ڳوليون ٿا، ڏسون ٿا، جيڪا دل کي خوکي اها وٺي وٺنداسي. ڇو ته سائين گاڏي تان سمجهو مال هتي اوڌر تي گاڏي آ. هڪڙو قرض لاٿوسي، ٻيو قرض کڻنداسي. معنيٰ هتي تان اهو قرض لاهيو به نه، اهو ٽرانسفر ٿي ويندو آ، پيو هلندو آ پيو. بس قسط ڏيو پيا گاڏي جي، اهو ڪم آ بس. سائين جيڪي چئي آئون 35,000 ڊالر تي بيٺا، ڇڙو 2000 ڊالر ايڪسٽرا نئين گاڏي تي ورتا آهيون. But still I have 2200 for the new vehicle, right? What's that? $2200 if I'm going to buy a car. Yeah, but we would have to do that on the same order. It has to be part of the trade-in. Yes, I'm looking something like a $20,000 budget. 20,000? Yeah. ڏسو سائين 20,000 ڊالر ۾ ڪهڙي گاڏي ٿي ملي. Alright, so on our lot we and these are all going to be under $20,000. Come down. Can you do like a sort by New Year? New Year's? Yeah. And come down Corolla به اٿس سائين 18,000 ڊالر ۾. Do you have a hybrid? This one's a hybrid right here. Let me see if we have any more up here. How much this one? This one? 18,990, so 19,000. It's got 60,000 miles on it. Okay, let's do a test drive for this one. Okay, of course. It's just a 60,000, huh? All right. سائين چئي ٿو 2000 ڊالر تڏهن ملندي جڏهن گاڏي پسند ڪرندي تئين. ڏسون ڇا ٿو ٿئي. And then, can I see that driver's license one more time? I can put in the number. Sure. سائين بس هلون ٽيسٽ ڊرائيو ڪرڻ. 14 2019 ماڊل پر هائبرڊ آ. اويا سائين وڃي ٿو گاڏي ڪاهڻ. چيائين هيڏي اچ. اچو ته هلون. ۽ دوستو شيئر ڪندا هلو ادا. ماڻهو ڏسو ته پورا گاڏيون وٺن ٿا. اسان به سائين هڪڙي ننڍڙي پراڻي گاڏي وٺون ٿا. شڪر آ الله جو. گاڏين جي منڊي ۾ آيا آهيون سائين. هن سيڪشن کان سائين جي چيو ته هيڏي هنن جون گاڏيون بيٺيون آهن. هاڻي هتو پسند ڪيو روبي ڪين سائين اهي جيپيون به بيٺيون آهن روبي ڪان. يا پويون ڪهڙي اڇي بيٺي اٿس. بس سائين جيڪا دل تي لڳندي اها وٺنداسي. مان کي ائين نه هوندو آهي ته نئين وٺان پراڻي وٺان ننڍي وٺان وڏي وٺان. جيڪا دل تي ککندي اها کڻي وٺنداسي. والس ويگن به بيٺي اٿن، روبيڪان به بيٺي اٿن، ٽرڪ به بيٺا اٿن. ٽرڪ اسان جي ڪم جا نه آهن. ته سائين اها آهي پوري توهان جي گاڏين جي پرچيزنگ پروسيس. بس پراڻي گاڏي ڏي نئين وٺ. کاتا کليا پيا آهن. پورو ڊجيٽل ڪم آ. هي سائين گاڏي اچي وئي. گاڏي ته ڀلي صاف سٿري لڳي ٿي. اسان جي سنڌ ۾ چوندا آهن اڇي رنگ جي ويليو ٿي ڏي. بس ماشاءالله ماشاءالله. گاڏي ته چڱي لڳي ٿي پئي سائين. وڌيڪ هلائي ڏسان. گهمائي ڏسان. شيپ به ڀلو اٿس. هتي اهو سسٽم ناهي سائين کڙڪائي ڪري. کڙڪائڻ وارو سيٽ اپ ناهي. Hybrid XLE. All right. So you have about 20, 30 minutes for the test drive. So you are not coming with me? No, sir. You're on it's a test drive for yourself. It's not fair, huh? Yeah. So whenever you're finished, just go ahead and bring it back Sure, over here. sure. All right. واهه سائين هي ڏسو گهڻو هليل آ. ڪروزنگ رينج ۾ 425 مائل هلندي، ايوريج 26 مائل، ڊسپلي ايڪو، ڇا چوندا آهن، ڪو انجڻ جو سائن نه ان، ڊيش بورڊ به صاف سٿرو، سيٽان به ڀليون اٿس. ٻڌو ادا، چاٻيون به ٻه هتي به. سائين ان شيءِ کي ڏٺو ويندو آهي ته چاٻيون گهڻيون اٿس. اوريجنل سائين، ونڊ شيلڊ به اوريجنل اٿس هيو ٽويوٽا جي، سائيڊ مرر. بس ادا ائين چيڪنگ ڪيانس ٿو. ڇا چوندا آهن هن ۾ سائين اهو ئي هوندو اٿو، هن ۾ نالو چڱو اٿس، ڇا ۾ هائبرڊ ۾ آواز نه هوندو آهي انجڻ جو. ريسنگ به ڏي ٿي ٻاهران ٿورو روڊ تان چڪر، هائي وي تي ائين نه ته گڙ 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 ٽائر ئي کلي وڃنس. بريڪ به صحيح اٿس. هڪڙو ائين گولاڙو چڪر ڏئي چئون سائين. بس سائين V8 تان توهان V4 ۾ اچي ويو، هائبرڊ ۾ اچي ويو ته هائبرڊ ۾ ته پڪ نه هوندو آهي نه. هاڻي V8 اسان بيگا هلائي پراڊو تي گهمون ٿا، معنيٰ پيٽرول تي لينڊ ڪروزر تي گهمون ٿا. هاڻي انهي کان پوء هن ڪار ۾ اچون ته ڪار ۾ ته سڌي سڌي ڊرائيو هوندي آهي، مٺي مٺي ڊرائيو، پياري پياري ڊرائيو. ڏسو سائين ڪيمري هتي ڏسو ٿا $20,000، 32 لک، ٽيڪس ويڪس ملائي 35 لک، 36 لک. پاڪستان ۾ ڪروڙ، سوا ڪروڙ. ابو، ڇو ته سائين اتي حلال جو گهٽ، ٻي ڪمائي جام آ اتي. انهيء ڪري گورنمينٽ به چئي ٿي ڀاء ٻي هونئن تان پئسا ڀري ٿو ڪونه، ٻي ڪمائي مان هاڻي ٽيڪس جو، انهيء ڪري اڌ تي اڌ. 32 جي گاڏي آ ته 32 ٽيڪس. سائين not bed گاڏي، هلڻ ۾ ته چڱي ٿي لڳي. ريس به ڏئي ڏٺي آهيان ته بريڪ به ڏيونس ٿا. V8 وارو ته پاور نه هوندس، پر وري به سو سوا تي ڪو هو نه ته جهاڪو جهوڪو نه اٿس، پٽ نه اٿس. هڪڙي هوندي آهي نه پٽ، اڙي ماما ڪاڏي ٿو اچي، اها پٽ نه اٿس سائين. صحيح آ، صحيح ٿي هلي پئي نه هائبرڊ. انهيء ڪري سائين تيل پيٽرول مهنگو آ جيئن چوندا آهيون، پر هتي سستو. اهڙي به ناهي بک سائين، انڪم آ تي آ نه سڄو. 20 25 ڏنا ته جنهن وڃ چڪر هڻي آ. تيل ويل اسان جو فل لڳو پيو اٿس، اهو کپائي آ. هتي وري اهو مزو اٿو، اسان ڏي ائين نه هوندو آ دا. اسان ڏي ٽيسٽ ڊرائيو ۾ مالڪ پاڻ ويندو، گاڏي نه ڪاهي ڀڄي وڃي. اسان کي ڏسو ٽيسٽ ڊرائيو لاء گاڏي ڏئي ڇڏي اٿو ۽ ٽينڪ فل ڪرائي ڏنو اٿو، هي ڏسو ته وڃ ڪاهي وڃ. 8-10 هزار جو ته پيٽرول ئي. هتي اها شيء نه ڏسبي آ، هتي وڻي ٿي ته ڇڪ ڇڪ آ استاد. ورنٽي ۾ آ ڇا اڃا؟ ڊيلر ورنٽي آ سائين هن جي، معنيٰ فيڪٽري جي ورنٽي نه اٿس، ڊيلر جي ورنٽي آ. جيڪو هي ڊيلر آ هتان جو. 60,000 مائل هليل آ. ۽ ڀلي به لڳي ٿي. پر سائين ٻچڙن کي ته نئين گاڏي وٺي ڏيون نه. اي نه ته کڻي اسان ئي هلائينداسي، اهو ناهي مسئلو. سڄي اوريجنل آ چئي ٿو. لڳي به اٿي وائيٽ اينڊ گري تي سائين پوري ٺهيل آ. اندران گري ٻاهران وائيٽ. دوستو شيئر هڪڙو پيار محبت ۾ شيئر ٿي وڃي. اصل ۾ سائين ڏسو ته پيج تي ڪرڪيٽ جي ڪري وائليشن لڳي آ، ريچ مئل آ پيج جي، ان جي ڪري ريچ اٿائڻي آ، ان ۾ توهان جو ساٿ کپي، ٻيو ڪجهه ناهي. توهان جي کيسي مان ڪو مال نٿا ڪڍون، صرف ٿورو چئون ٿا آڱر کي چر پر ڪيو، آڱر کي هلايو، شيئر جو بٽڻ دٻايو، بس اها گذارش. هاڻي انهي ۾ به ڪنجوسي ڪيو ٿا ته پوء هاڻي مرضي آ ڀاء، ڪوئي زور زبردستي ناهي. باقي ٻيون به گاڏين جو ئي ته هتي ڪمال آ. پش اسٽارٽ آ سائين، انهي جا به 5000 ريٽ مٿي. پاڪستان ۾ اسان مان پنهنجي ماروٽ جي گاڏي وٺون پيا نه، اهو پوء چوندو اڙي پش اسٽارٽ آ هيئن آ. پر ڪيمري جي هڪڙي شيء نه وڻندي آ، هن جو جيڪو ڪروز ڪنٽرول هوندو آ نه، اهي هيٺان هوندو اٿس نه هٿ جي اهي، اها شيء هن جي. بس هر گاڏي جو پنهنجو آ اسٽائل، هر ماڻهو جا پنهنجا آهن ششڪا. پر هتي سائين مان هڪڙي گاڏي هاڻي ڏٺم، اها هلو ته ڏسون ٿا، پر بيٺي ٻئي شوروم تي آ. اها هونڊائي جي روڊ جي هن ڀڪ بيٺي آ. مان جي گاڏي ڊرائيونگ ٿوري سائين ڪني آ، ڇو ته مان شروع کان وٺي هاء پاور واريون گاڏيون هلايون اٿم، ان جي ڪري بس اٿندي ئي ريس تي پير رکندو آهيان، زوڪٽ نڪرندا آهن گاڏي جا، چنگاريون. مارو ماروڙ ته پاڪستان ۾ گاڏي چوندو آ تنهنجي ڪني ڊرائيونگ آهي، گاڏي کي بس ماري ٿو ڇڏي. اويو سائين هونڊائي جو شوروم آ، اويو سامهون نيري بورڊ وارو نه، اتي گاڏي هڪڙي ڏٺي سي. هي چئي ٿو اڄ ئي وٺندين ته اڄ ئي توکي اهي 2000 ڊالر من 16 16 من 3.5 لک روپئي جو اڄ ئي ٽيڪس جيڪو آهي اهو اسان ڀرينداسين تنهنجو، اگر اڄ اسان کان وٺندين ته. ته ڏسون سائين ڇا سودو بيهي ٿو. هڪڙي هتي ٻي به گاڏي هن وٽ هئي، اها چوانس. اها ڪلهه هين هڪڙي، اها وئي هلي آ ته پريس هئي نئين ماڊل جي، اها وئي هلي. ڪاهي اچو هتي ادا. ٽرسٽن ويٺي آ ويچاري، ٽرسٽن جنهن گاڏي جي اسان کي اپريز ڪري ڏنو، اها ويٺي آ ويچاري. ته ڪونهي، پنهنجي نوڪري ٿي ڪري، اسان تي ڪو نه اٿس، پنهنجو ڪم ٿي ڪري، جاب ٿي ڪري. اي سائين اچي وياسي هتي. واهه، هاڻي ٿورو توهان کي ٻاهران نظارو ڪرايان دوستو. توهان چوندو اي ٽرڪ ڏسو سائين، هجو هاڻي ڪنسٽرڪشن وارا ته پوء اهڙا ٽرڪ به وٺون. هتي ٺيڪيدار اهي وٺندا آهن ٽرڪ سائين. ٽائر اسان پاڪستان هجي ها ته دوست هجن ها، اهي هيئن هيئن ڪرين ها. چيڪ ڪيو سائين، اوريجنل آ، پينٽ ٿيل آ اسان جا سائين. اي بمپر ته ٺهيل اٿس ها نه دوستو، بمپر ٺهيل آ، باقي رمان ته هو اٿس. ٽائر اٿس، 6 مهينا سال هلي ويندس. نشان اٿس سائين، نه هي جا ائين اٿس، صاف ٿي ويندا. ڊيلر جي وارنٽي آ سائين، فيڪٽري جي ختم ٿي وئي آ. هلي به آ نه 2000، ڪهڙو ماڊل آ ڏسون. هي آهي سائين 60,000 ڪل هليل آ، 4 سلينڊر، 2005، 2014 ڪيمري سائين. ڪو ايڪسيڊنٽ ويڪسيڊنٽ نه اٿس، هر شيء نه اٿس. 20,000، 19,000 dollar, 35 36 lakh رپيا. اسان جي دوست هجن ها ته اهي ته هيئن بند ڪري به ڏسن ها، پر هتي سائين گاڏيون صاف سٿريون آهن. ڏسو، گاڏيون صاف سٿريون، شيشو لڳيون پيون آهن. بيٽري ڏسو ته پراڻي اٿس نئين اٿس. هيڏانهن سائين وڏيري ٻيو ٽرڪ ڪاهي آئي آ. هن جا سائين اسٽائيل ئي پنهنجا آهن. هن ۾ هوندي آ سائين بيٽري. بيٽري جو ته ڪمال ڏسو نه، بيٽري نئين لڳي پئي اٿس سائين. هاڻي سائين هو ٿا اچن جيڪ پمپ، اڳي هوندا ها ٽائر، هن ۾ آهي سائين جمپر بمپر سودو سلف لاء. ڇا ٿا چئو ادا؟ اچو ته اندر هلي ڏسون ڳالهه ڇا ٿي ٿئي ادا. سائين چاٻي ڏني سيز هاڻي. سائين چاٻي ڏني سيز موٽائي هاڻي سسٽم تي ويهي ڏسون گاڏي ڪهڙي وٺڻي آهي ادا. هتي نه ته گاڏي ته 2021 سوناٽا لميٽيڊ 40,000 جي آهي. هاڻي اهي ته ڏکيا ڪم آهن. هي ڏسو سائين هي گاڏيون اچي ويون. گاڏي سائين پاڻ کي کپي سوناٽا نه سائين هي الائي ڪهڙو ڳولهيو آ 2021 22 ۽ اسان کي ملي اسان جي هن ئي اسٽور تي بس. هتي ڪل 9 گاڏيون پيون آهن نه ته 55، 31، 36، 31. ڪيا جي جام گاڏي آئي آهي سائين. ٽويوٽا ڪرولا 25,000، هي 92. اڳي رهي آهي ڪورويٽ ڏيکائي مانو نه، هيء نيري 92,000 جي. نه سائين ايتري پنهنجي طاقت نه آهي، غريب آهيون ڀا. ادا هن چيو ڀا 2000 هي ايڪسٽرا ڊالر تڏهن ملندائي جڏهن تون گاڏي پسند ڪندين ۽ وٺندي اسان جي اسٽور تان ئي. ڏٺيون سي گاڏيون ڪو اهڙي خاص نه هئي، اڇي ڀلي هئي، صحيح هئي، پر خاص نه هئي، معنيٰ دل کي نه لڳي. ان جي ڪري هن چيو بلا شڪ ٻه ٽي ڏينهن تون گاڏي هلائي پنهنجي، ڪو مسئلو نه آهي، تنهنجو قيمت پريز اها ئي هوندي، معنيٰ تنهنجو ريٽ گاڏي جو اهو ئي جيڪو اسان هنيو آهي اهو ئي هوندو، ۽ تون نه گهٻراء، مئنيجر آهيان مان، توکي ٿو چوان بس 35 ۾ مان ئي تنهنجي کڻندم، 2000 هن جا ڏيندومانء، تون آرام سان گهر وڃي گاڏي باڏي ڳول. گاڏي چيوس ڏسو سائين گاڏي به وٺڻ ته سولي آهي، پسند ڪرڻ ڏکي آهي، پسند اچي نه دل کي وڻي. هتي هنڊائي جو شوروم آهي، انهي تي منهنجي دل ککي ٿي ٿوري. ڪلاسڪ پريونڊ هي به يوز ۾ آهن سڄيون نه، اڳيان هيو هنڊائي جو. باقي موسم هڪ نمبر جانجو. دوستو شيئر ڪندا هلو ٻيلي، شيئر هڪڙو شيئر ٿي ويندو ته مزو اچي ويندو، چاشني اچي ويندي. هتي سائين ايڪريٽ جو شوروم آ هنڊائي جو، اوهي انهي تي اڳڙي گاڏين جا ريٽ چڱا لڳا پيا آنلائن، هاڻي گاڏي به چڱيون نظر آيون ته هنن وٽ آهن ڇا ڇا. هي ڏسو واو 2015 به اٿن. هيڏانهن هي الڳ پياريون گاڏيون آهن هڪ کان هڪ. ڏسون سائين ڪهڙي ڪاٿون ڏسون مان توهان کي ڏيکاريان. شوق ٿيو آهي هائبرڊ جو ادا. بينٽلي به بيٺي اٿن سائين بينٽليون بينٽليون اسان کي بينٽليون نه کپن اسان کي کپن ڪونا ڪونا ڀلي بيٺي آ سائين. ۽ ڏسان مان هيڏانهن هي 2020 جي ڪيمري به بيٺي اٿن ليڪسس 200 به بيٺي آ. اچو ته ڏسو هن شوروم تي لڳي ٿو ڪو جهان پاڻي ٿي سگهي ٿو. هنن کي هيء پريز ڏيکاري سگهون ٿا ته 2000 هنن کان به اهو گاڏي سي ٿا سگهن سائين جي اگر توهان نئين گاڏي هنن کان برانڊ نيو وٺو نه چون 37 مان کي هوڏي ملن ٿا پوء هي به 37 ۾ کڻي ايندا آهن. گاڏي ته آهي نه پنهنجي سائين ايتري جي. ان جي ڪري ياد هاڻي ڪرائيندو مان ائين سودو هاڻي ڪراس ۾ ٿيندو ڪراس ۾ ٻڌئي جي چوندا نه ايڪسچينج ۾ سودو ڪر تنهنجو ريٽ هائي ٿيندو هاڻي ايڪسچينج ۾ ڪبو هاڻي ٻن ڊيلرن کي پاڻ ۾ لڙائبو لڙائبو ڪيئن ريٽ ۾ معنيٰ ڪمپيريزن ڪرائبو جيڪو ريٽ ڀلو ڏي انهي کي ڀا اچو ته هنڊائي.